أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال الله کلا چو فرمائل اللہ پاک یا عیسیٰ اے عیسیٰ علیہ السلام انی متوفی کا یقیناً ز پورا اخلم تالرا ورافعو کا یعنی پورتکو متا الی زانتا ومطہرو کا او پاک ساتمتا من الذین کفروا دا کافرنا وجاعلو او گرزوم الذین اغکسان اتبعو کا چستا تابداری کریدا فوق الذین کفروا دا پاس دا کافرانونا الى یوم القیامت ترز دا قیامت پوری ثم الیا بیا ماتا مرجعکم واپس استاسو دا فاحکم بینکم پس فیصلبو کم استاسو پمیز کی فیما پبارد آغی خبرو کی کنتم چتاسو فیه فاغی کی تختلفون اختلاف کوئی فاما الذین کفروا پس آغا کسان چی کفر کرے دے فاعذبهم عذاب باور کم دیلا عذابا شدیدا عذاب سخت فی الدنیا پا دنیا کی والآخرت و پا آخرت کی وما لهم او نشتری دی کافر دا پارا من ناصرین سوک امدادیان واما الذین آمنوا او ہر چاہ کسان دی چی ایمان راوڑے دے وعملوا الصالحات او کئی نیک عملنا فیوفیہم پس پورا باور کی اللہ پاک دی توجورہم ثوابون دے واللہ او اللہ پاک لا يحب الظالمین من نکید ظالمان سرا ذالکا دا سچ بیان شول نتلوہو بیانو منگ دا علیک تاتا من الآیات دا آیاتننا والذکر الحکیم او دا نصیحت حکمتنو والانا ذالکا دا سچ بیان شول نتلوہو لولو منگ دا علیک تاتا من الآیات دا آیاتننا والذکر الحکیم او دا نصیحت حکمتنو والانا ان مثل عیسیٰ یقینا حال دا عیسیٰ علیہ السلام عند اللہ دا اللہ پنیز کمثل آدم پشان دا حال دا آدم علیہ السلام دے خلقہو پیدا کریو اللہ پاک آدم علیہ السلام ترابین دا خاوننا ثم قالا بیائی او فرمائل لہو اغتا کن شا پورا انسان فیکون ناغشو دا سچ بیان شول الحق دا حق دے من ربکا استاد رب دا طرفنا فلا تکن پس مکی گتو من الممترین دا شک انکنا ومن حاجکا پس سوک چی چیڑ چاڑ کا استا صرفی فبارد عیسیٰ علیہ السلام کی من بعد ما پس دا اغنا جاءکا چراغلے دیتا من العلم علم دا قرآن فقل نؤوایا صلی اللہ علیہ وسلم تعالوا چراشی ندعو ابناءنا چراو بلو زامن خبل و ابناءکم او زامن ستاسو و نساءنا او زنان خبلی و نساءکم او زنان ستاسو و انفسنا او ملگری خبل و انفسکم او ملگری ستاسو ثم نبتهل بیا عجزیوکو فنجعل لعنت اللہ پس ابگرزو لعنت دا اللہ علی الكاذبین پا دروغ جنوبانی ان هذا یقینا دا سچ ذکر شول لہوا خامخادا القصص الحق بیان حق تے ان هذا یقینا دا چی ذکر شو لہوا خامخادا القصص الحق بیان حق تے وما من الہ او نشتر حقدار دا بندگئی الا اللہ سوا دا اللہ نبل سوک وان اللہ او یقینا اللہ پاک لہو العزیز خامخاز زورور دے غالب دے الحکیم حکمت والا دے فإن تولو پس کچرتا مخوال ولدی فإن اللہ پس یقینا اللہ پاک علیم پوہ دے بالمفسدین پا فساد کون کو باندے